ايڏي نبي سائين سان ان جي محبت، ايڏي صحابه سان صحابه جي اهل بيتن سان محبت هئي. مسلمانو ڪلمي وارو مديني جو مير منهنجو سهڻو حبيب نبين جو نبي امام الانبياء صلي الله عليه وسلم هڪ ڀيري پنهنجي نياڻي فاطمة الزهرا جي گهر مون نڪتا پيا اچن. سائين جن کي چادر مبارڪ ائين ويڙهيل هئي. ٻنهي پاسن ۾ هي چادر ويڙهي پئي هئي. صحابه فرمائن ٿا، قربان وڃان نبي سائين جيئن جو نڪتا ته سائين جن جي چادر مبارڪ ٻنهي پاسن ۾ هيئن هلي پئي. اسان سوچيوسين نبي سائين جي چادر ۾ ڪا نه ڪا شيء کنيل آهي. ڪهڙي چادر جنهن چادر جو ذڪر رب قرآن ۾ ڪندي فرمائي يا ايها المزمل قم الليل الا قليلا. سبحان الله ته ڪيو نه. مان کي لڳي ٿو توهان به ٿڪي پيا هو. ماني کائڻ وارا ته هليا ويا، هاڻي محبوب محمد جي ٻچن جا ديوانا ويٺا. يا ايها المزمل قم الليل الا قليلا نصفه او انقص منه قليلا. او زد عليه او زد عليه او زد عليه ورتل القرآن ترتيلا. منهنجي سائينء جي چادر ٻنهي پاسن ڏي هلي پئي. بلال فرمائي ٿو، تڪڙو تڪڙو مان نبي سائين جي پويان ويم. نبي سائين مسجد نبوي ۾ ويٺا، سائين جن جي چادر ٻنهي پاسن ڏي کلي وئي. هيئن جو ڏسان ته سبحان الله سڄي پاسي ڏانهن حسن سائين ڀاڪر پاتيون ويٺو ته کٻي پاسي ڏانهن حسين. جن کي ناني محمد سان ڏاڍو پيار هو، مديني جي مير سان ڏاڍو پيار هو، امام الانبياء نبين جا سردار نبي، صحابه فرمائن ته هڪ دفعي اسان ڏسوسي ته مسجد نبوي ۾ هي بانبڙا پيا پائن، اسان سوچيوسي سائين جن ڇو ٿا بانبڙا پائن؟ هين جو تڪيون ته نبي سائين جي پٺي مبارڪ تي امام حسن حسين ٻئي سوار ها. هڪ ڀيري مديني جو مير پنهنجن ٻنهي گلن کي، شهزادن کي، ڪلهن تي ويهاريون کنيون پيا اچن. حسن سين ناني محمد ڏي تڪي مرڪي ٿو، هيڏو حسين ٿو مرڪي. پاڻ فرمائن ته حسن ڇاهي؟ ڪي نانا قربان وڃان، سواري ڀڄندي آ، توهان ڀڄو نه ٿا. پاڻ فرمائن ته پٽ جي سواري ڀڄندي آ ته نانو محمد به ڀڄندو. سائين ڪڏهن تڪڙا پيا هلن، ڪڏهن آهستي پيا هلن، پر ٻنهن کي کلائيندا پيا هلن. وري حسين سائين حضور سائين ڏي تڪي فرمائي ٿو، نانا سواري کي مهار هوندي آ، توهان کي مهار ته ڪانهي؟ پاڻ فرمائي ته ٻچڙو جي ناني کي مهار ڪونهي ته ناني جا وار مبارڪ حاضر ٿي ويا. جيڪي ناني محمد ڪريم جي وارن کي مهار ڪري پڪڙي هلن ڪيڏا نه شان وارا هوندا. او بلا صاحب او آگري وارو هڪ دفعو نبي سائين مديني جي بازار مون اچن پيا، هڪڙو ڇوڪرو رستي ۾ نبي سائين کي مليو جنهن کي مٿي تي ٽوپي نه هئي، پيرن ۾ جتي نه هئي، جان مٽي سان ڀريل. پاڪ نبي ان کي ڀاڪر ۾ کنيون پيا اچن. صحابه چيو سائين هي ڪير آ؟ اسان ته زندگي ۾ ڏٺو ناهي. فرمائين مان به نه ڏٺو آ. سائين پوء ڇو کنيو اٿو؟ فرمائين هڪڙي ڀيري مان هن ڇوڪري کي ڏٺو منهنجي حسن حسن حسين سان راند پيو کيڏي پوء اهو ڇوڪرو ڇو نه مان محمد جي جهولي جو پيار وٺي. جيڪي نبي سائين جي ٻچن سان پيار ڪرن حضور انهن سان پيار ڪندا ها. هڪڙي ڀيري منهنجو سهڻو نبي منهنجو دلبر نبي منهنجو پاڪ محمد ڪريم صلي الله عليه وسلم پنهنجي نياڻي فاطمة الزهرا جي گهر مان گذريا پيا وڃن. حسين سائين ننڍڙو هو بچپن جو زمانو هو. روئي پيو روئڻ جو آواز نبي سائين جي ڪنن تي پهتو سائين جن دل جهلي نه سگهيا ٻاهرون هڪل ڏئي فرمائين ته يا فاطمه! الم تعلمي ان بڪاه يحزني او منهنجي نياڻي فاطمه ڇا توکي خبر ناهي حسين بيچين ٿيندو آ تنهنجي ابي محمد عربي جي ننڊ ختم ٿي ويندي آ سڪون ختم ٿي ويندو آ پٽ منهنجي ٻچي حسين کي نه روئاريندي ڪر حسين مان محمد کي ڏاڍو پيارو ٿئي. جڏهن حسن حسين کي. بک لڳندي هئي ته نبي سائين پاڻ انهن کي ڍؤ ڪرائيندا ها. الله اڪبر پنهنجي زبان مبارڪ ڪڍي حسن جي وات ۾ وجهن، سهڻي حسين جي وات ۾ وجهن، چوسيندي چوسيندي ٻنهن جي بک به وڃي، اڃ به وڃي، ٿڪ به لهي وڃي. هي مديني جي مير جي نياڻي جا ٻچا ها، هي پاڪ محمد رسول الله کي پيارا ها جو اسان کي به پيارا آهن. هڪ ڀيري نبي سائين جي جهولي ۾ سهڻو حسين ويٺو هو. سائين فرمائي پٽ حسين، فرمائي جي نانا، فرمائي مٿي تون ٽوپي ته پري ڪر. حسين سائين مٿي تون ٽوپي پري ڪئي، منهنجو سهڻو حسين مٿي تون ٽوپي پري ڪئي ته منهنجو محبوب نبي، منهنجو دلبر نبي حسين جي وارن کي سنگهن پيا. حسين سائين مٿي تڪي چوي ٿو، نانا ڀلا ڏيو خبر منهنجي وارن مون توهان کي خوشبو ٿي اچي ڇا؟ پاڻ فرمائن ٿا، ٻچا حسين، ڪنهن کي رابيل جي گلن جي خوشبو وڻي، ڪنهن کي چنبيلي جي خوشبو وڻي، ڪنهن کي گلاب جي گلن جي خوشبو وڻي، مان محمد کي تنهنجي وارن مون جنت جي خوشبو ايندي آ. هي نبي سائين جا ٻچا آهن، چئو نه سبحان الله. هي نبي سائين جي پاڪ محمد عربي کي پيارا چئو، اسان کي به پيارا. جن پاڪ محمد جي ٻچن سان ڦٽايو، خدا انهن کي دربدر ڪري ڇڏيو، قيامت تي انهن کي ذليل ۽ خوار ڪري ڇڏيو آ. جن نبي جي ٻچن سان محبت ڪئي، انهن جي نقش قدم تي زندگي گذاريو، چئو انهن جا ٻيڙا ئي جنت لاء تيار ٿي ويا. ماڻهو ڪاوڙيا ويٺا آهن، چي هي ملان علي کي نه مڃيندا آهن، حسين کي نه مڃيندا آهن. يار قسم ٿو الله جو، اسان مڃيندا آهون يا هو مڃيندا آهن؟ ڳالهايو ته سهي نه. مان الله جو قرآن هي ٽڪڻ تي رکي ٿو چوان ته اسان علي جا غلام آهيون، علي جا نوڪر هون، علي جي ٻچن جا به نوڪر هون. جي علي سهڻي کي ڏاڙهي مبارڪ به هئي، مٿي تي پٽڪو به. ايڏي ڏاڙهي مبارڪ وڏي هئي جو سينو ڍڪيل هو، منهنجي مرشد علي جو دشمن ڏسي دهلجي ڪري پوندا ها. اڄ علي جو حبدار سڏائڻ وارو ڏاڙهي ۽ پٽڪي واري کان نفرت ٿو ڪري. نه ڪر، نه ٿو رکي سگهين ته ڪم از ڪم ڏاڙهي وارن کي ڏسي خوش ٿيندو ڪر ته سهڻي حسين کي ڏاڙهي هئي. نبي پاڪ کي ڏاڙهي هئي، سهڻي محمد کي ڏاڙهي هئي، هي به ڏاڙهي وارا آهن.